سلام ኣብ ውሽጥን ወፃን ኮይንኩም መደባት ሞዛይክ ተከታተሉ ዘለኹም ዝኸበርኩም ተዓዘብቲ ኣብዛ ሕጂ እናቕርባ መደብ ነቲ ኣብ ዕለታት 12 13 ናይ ወርሒ ሕዳር ኣብ ሃገረ ቡርኪና ፋሶ ከተማ ዋጋዱጉ ዝተገብረ ናይ ሶቱጌ ኣዋርድስ ስነ ስርዓት ዝምልከት ክኸውን እዩ ስለምንታይ እዚ ኣርእስቲ ነልዕሎ ኣለና ድማ ኩልኻትኩም ብዜና ተኸታቲልኩሞ ከም ዘለኹም ማጨሎ ኣብዚ ናይ ሶቱጌ ኣዋርድስ ተሓፅያ ፀኒሓስ ብዓወት እውን ወፅያ ኣላ ኣብኡ ተሳቲፎም ነቲ ዓወት ሒዞምልና መፅኦም ዘለዉ ድማ አቶ ደበሳይ ወልዱ ደራስን ፕሮዳክሽን ማናጀር ናይ ማጨሎ ወይዘሪት ዊንታ ገብረ እግዚአብሔር ድማ በቀንዳ እታ ነቲ አዋርድስ ነቲ ሽልማት ተሓፅያ ዝነበረትን ተዓዊታ መፅያ ዘላን አቶ ሳምሶም ገብረ እግዚአብሔር ድማ አባል ናይ ታ ሶቱጌ ኮይኑ ነቲ ብሙሉ ነቲ ናይ ምሕፃይ መስርሕን ነቲ ኣብኡ ዝተገብረ መስርሓት ብሙሉ ተኸታቲሉ ካብ መጀመሪኡ ክሳብ መወዳእታ ተኸታቲሉ ናብዚ ዓወት እዚ ንኽበፅሕ እዚ ስራሕ እዚ ዝፃዕረ ሓውና እዩ ስለዚ ኣብዚ ምሳና ኣለዉ ድሕሪ ዓወቶም ብቅድሚ ትማል ምሸት እዮም ንኣስመራ ተመሊሶም እንቋዕ ብድሓን መፃኹም እንቋዕ ተዓዊትኩም መፃኹም ከ ዓወት ኩልና ሕራይ እሞ ነቲ ዝነበረ መስርሕ ቁሩብ እንድሕሪት ምልስ ኢልና ምእንቲ ክንሪኦ መጀመርያ ሶቱጌ ዝበሃል እንታይ እዩ ከመይ እዩ ዝሰርሕ ክንደይ ስፍሓቱ ዕምቆቱ እንታይ መስል ብኸመይ ከማጨሎ ኣብዚ ስራሕ ዝኣትያ ኣብዚ ኣዋርድስ እዚ ንኽተኣቱ በቂዓ ኣቶ ሳምሶም እቲ ስራሕ ንዓትካ እዩ ዝምልከት መጀመርያ ካብ መጀመርያ ሞ ብኣኻ ክንጅምር ኣቐዲመ ይስሐቅ ከምኡውን ንኣባላት ኤርቲቪ ብጣዕሚ ነመስግን ነቲ ትገብሮ ዘለኹም ፍነወታት ይኹን ወይ ነቲ ትገብሮ ዘለኹም ካቨሬጅ ብጣዕሚ ኢና ነመስግን ሶቱጌ ማለት ሓደ ኣካል ናይ ዌስት ኣፍሪካ ናይ ፊልም ፌስቲቫል ውላድ ናይ ፔስፋኮ እዩ ፔስፋኮ ኣብ ዌስት ኣፍሪካ 52 ዓመት ዕድመ ዘለዎ ናይ ፊልም ፌስቲቫላት እዩ ሶቱጌ ኣዋርድ ብሓደ ፍሉጥ ኣርቲስት ሽም ተፀዋዒ እዩ ብዙሕ ሮል ዝነበሮ ብዙሕ ብሉፅ ዝኾነ ስራሓት ኣብ ዌስት ኣፍሪካ ዝሰርሐ ብሽሙ ንዑ መዘከርታ ተባሂሉ ተዋህበ ኣዋርድ እዩ እቲ ኣዋርድ ሎሚ ዓመት ሕና ከይድና ነበርና ሻድሻይ ኤዲሽን እዩ 6 ዓመት ከይድሎ ክሪኦ ከለኻ ሶቱጌ ክጅምር ከሎ ወይ ከዓኒ ፔስፋኮ መብዛሕትኡ ግዜ ናብ ፍሬንች ስፒከር ዝኾኑ ከባቢታት ዘድለዎ እዩ ነይሩ ኣብ ዝሓለፈ 2-3 ዓመት ግን ንምንታይ ተን ካልኦት ናይ ኣፍሪካ ሃገራት ከተን እንግሊሽ ስፒከር ዝኾና ዘይኣትዋ ተባሂሉ ኣብ ናይ ሶቱጌ ኣካዳሚ ኣባላት ጎስጓስ እንዳተገብረ ኸይዱ ዝሓለፈ 2-3 ዓመት ካብ ኢስት ኣፍሪካ ከም በዓል ሶማል ኢትዮጵያ ከምኡ ቅድሚ ዓሚ ኖሚኔት ኮይና ነይራ ጅቡቲ ከምኡ እንዳበለ ሕጂ እውን ጊደና ኮይኑ ናባና ናብ ኤርትራ መፂና ማለት እዩ ኣብዚ መስርሕ እዚ ነዊሕ ነይሩ ዳርጋ ናይ 3 ዓመት ትኸውን ኣብዚ ብዙሕ ግዜ ዝመፃ ዝነበርኩ እዋን ምስ ብዙሓት ኣብ ዘለዉ ኣርቲስት ክንራኸብ ፈቲና ነርና ኣይታ ዓወትና ናብቲ እዋን እቲ ኖሚኔት ዘብቅዕ ወይ ከዓኒ ዝኣቱ ፊልምታት ኣይረኸብናን ኣብ መጨረሻ ግን ምስ ደበሳይ ወልዱ ኣብ ተገብረ ርክባት 2 ፊልም ሒዝና ቀሪብና ማለት እዩ ንሰን ከዓኒ ማጨሎን ፀፀርን እየን ማለት እዩ ሕጂ ማጨሎን ፀፀርን ክምረፃሉ ወይ ከዓ ኖሚኔት ክኾናሉ ተኻለም መገዲ እንታይ ነይሩ ሓደ እቲ ኣፍሪካ ኣብዚ እዋን እዚ ናይ ዘቤታዊ ዝኾነ ጉዳያት ኣልዒላ ኣብቲ ማየጠሉ ዘላ እዋን ፊልምታትና እውን ናብኡ ገፁ ስለ ዝኸይ ዘሎ ማጨሎ ካብተን ዓሚ እውን ኣብ ውድድር ቀሪበት ነበራ ተመሳሳሊ ዝኾነ ኣርእስቲ ኣለዋ
زخان تاي مالت زي بيتاو خوينو بزعبا قداي حزبن بزعبا نبابران بزعبا نابرا حدار ويكاني تي معلتاوي نغور منقساسات كله تدسس كوينا ترغيبا مالتي تخيل زلا سيري تخيل زلا اب تي في ارت زلا فيلم بمخانا كلاي كاني بدقن اوشت حدن كاني زبازحي تخطاتلي زبازحي راي زبازحي افكار زلوا كوينا ترغيبا مالتي بهذا مسارات كاب كلتين ما جولو تمريتا ما جولو ابعتي ابتي حمالتي افتوشت ما جولو شعو ما جولو مساحتيات كاني كاتيجوري سالو افت كاتيجوري خاني ابينا كاتيجوري وريدنا مالتي ابتي تسفا لا متى تسفا زلو ارتيست ويك ارتيست تبعيلو كتواع زخل كاتيجوري مسوردنا خاني وين تاغرز غير كم حتيتي لا تسفا زلو من السي من متى اكتر سبايلا خاني تحتيا مالتي او كي قلتو حل ديدلي وين تاون عبي رول تتاويتا زمال انتايو اب سوشيال ميديا محبراوي مراقبتات بتعمي اكتيف بمتنحه بزوح كل الكبل دخل النجارات ولا نبرن بزوح حبريتا كاب اقربو قيلوم نيروبيم ان مثالي تانو بنيت وغنت الله سالي انا غيابكم كله وي نحنا غيتمايتنا كلنا بعلاتهم يوم كمناتا انستغرام وسيدوم كتقعوا قيلوم مالتي مس بزوح قولولتات مالتي قولوا له بحال ذكر انتايو ناي ቋንቋ ችግር ይዘለና አፍተ ከባቢ በብዛሕቶም ተመዝቢ አፍተ ከባቢ ዘሎ ፍሬንች ስለዛረቡ ነትናትና ቋንቋ ሰሚዖም ክፈርዱ ወይ ከሰሚዖም ኳሊቲ ናይቲ ስእሊ ወይ ኳሊቲ ናይቲ ድምጺ ወይ ኳሊቲ ናይቲ ፊልም ፈልጡ አሸጋሪ ነይሩ ካፍቲ ንመላለሰሉ ነበርና ንጻሓፈሉ ነበርና ሓደ ዓቢ ነገር ንሱ ነይሩ ተፈላለየ ዳርጋ 25 ኤፒሶድ ዝኸውን ዊንታ ዘላቶ ዊንታ ተዋሳሉ ኤፒሶድ እንዳወሰድካ እንዳተርጎምካ ምስኦም እንዳተራረብካ ይወቲ ኖሚኔሽን መቲ ማለት እዩ ሕጂ ኣብ ስዕረት ኣብ ቀዳማይ ደረጃ ሙሉ ዓወት ሒዝካ ንትመጽ ዘይግብረካ ነገራቱን ሓደ ንሱ እዩ ማለት እዩ እንታይ ማለት እዩ ቋንቋና ወይ ከዓ ዝኾነ ፊልም ንሰርሖ ብዛዕዲ ሳብታይትል ዝህልዎ ቀሊል እዩ ንክወዳደር ቀሊል እዩ ግቡእ ዝኾነ ፍርዲ ክረክብ ወይ ከዓ ቀሊል እዩ ግቡእ ዝኾነ ደረጃ ክረክብ ማለት እዩ ሕጂ እዚ ንዓና ከም ኤርትራውያን ወይ ከዓ ከምዚ ኣብዚ ዓዲ ዘለዉ ኣብ ኤርትራ ዘለዉ ናይ ፊልም ፕሮዳክሽናት ንመጻኢ ዓብዪ ሓላፍነት ዝሸክም እዩ ክንዕወቶ ኮይና ነዚ ተኸፊት ዘሎ ባብ እንድሕር ክንወቕዖ ኮይና ነቲ ዝመጻና ዘሎ ዕድላት እንድሕር ክንዕወተሉ ኮይና ሳብታይትል ክንዘውትር ኣለና በሊፅና ክንርከብ ማለት እዩ ሕራይ ኣቶ ሳምሶም ኣቶ ደበሳይ ብዛዕባ እዚ ተወሳኺ ቁርብ ምሃብካና ዶ ሳሚ ገሊፅዎ እዩ ይኹን እምበር ብቐዳምነት ማጨሎ ናብ ከምዚ ዓይነት ደረጃ ምብፅሑ ብስም መሳርሕተይን ብስም ኩሉቲ ተሳታፊ ወይ ኣበርካቲ ኣብ ማጨሎ ዘሎ ሕብረተሰብ ሓጎሰይን ምስጋናይን ክገልጽ ደሊ ማጨሎ ከም ሓንቲ ኤርትራዊት ስነ ጥበባዊት ፍርያት መጠን ነቲ ሰቱጊ ዝጠልቦ ረቑሒታት ኣማሊኣ ክትቀርብ ዝኽኣለትሉ ምኽንያት ምስ ዕላማታት ናይቲ ኣዋርድስ ዝሳነ ትሕዝቶ ስለ ዝጸንሓ እዩ ከምቲ ዝፈለጥናዮ ማለት እዩ እዚ ኸ እንታይ እዩ ንዓኻ ዝመስል ሕብርኻ ዝገልጽ መንነትካ ዘንጸባርቕ ትሕዝቶ ከተቕርብ ምኽኣል እዩ እዚ ኸዓ ናይ ኩላትና ናይ ሓደ ናይ ክልተ ጻዕሪ ዘይኮነ ናይ ብምሉእቲ ኣብቲ ስራሕ ዝተሳተፈ ሰብ ናይ ብምሉእቲ ኣበርክቶ ዝገበረ ህዝቢ ናይ ኩሉቲ ናብዚ ደረጃ ዘ ንክንበጽሕ ዝደፍአ ሰዓብን ኣፍቃርን ኤርትራዊ ዜጋ ዓወት እዩ ናይ ኩሉ ድምርማር ውፅኢት እዩ ናብዚ ኣብቂዕና ጥር ኢልካ ዝተበጽሐ ነገር እውን ኣይኮነን ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ድምር ጻዕሪ ናይ ስነ ጥበበኛታት እዩ ካብ ፊልም ኳና ጀሚርካ ክሳብ ሕጂ ተሰሪሑ ኣብ ዘሎ ተኸታታሊ ፊልምታት ብኩሎም ወይ ብኩልና ኤርትራውያን ስነ ጥበበኛታት ናብዚ ደረጃ እዚ ኣብቂዕና ኣሎ ኣብዚ ጠጠው ዘይ ከይበልና ከዓ ንዝያዳ ዓወት ንዝያዳ ንሃገርን ህዝብን ዝሕብን ስራሕ ተመላላእን ተወሃሃድን ስራሕ ክንሰርሕ ዝድርኽ
እዩ ማለት እዩ ስለዚ እዚ ተሳታፍነት ኣብ ሰቱጊ ረኺብናዮ ዘለና ዝያዳ ሓላፍነት ዘሰክም ዝያዳ ክትዓይ ዝያዳ ዓሚቕካ ክትሰርሕ ዝሕግዝ እዩ ድብል Pour la catégorie série, nominé meilleur espoir. De l'Érythrée, Winta, s'il vous plaît. Oh. كندز أكل عبي مدرخ نومينيت كتكون كتحصي مخال مالت عبد سجاي اسكا كابتا دسمع كل علت جميركي كسبتي مودات هاز نبري ابتا علت 10 تخلتن 10 سلسن ونا بكتما اوغادوغو زنبري هواهو ناتك سمعيت حجي بقتا تاي سمعك خبز عد جميرو زتسمعني سمعيتات كغلصو قربتي كشجرني مغنياتو نعيسه مانا يوريدني عابت صقا مغنياتو نهاجركا وكيلكا نابكا لا عد خيدكا كتساتف كلها عابت صقايو مغنياتو نايتي نويح عمتات دسرحكايو فرا رخيبكا لها مالتيو نعي بعامي كقلصالكا خفتني انا قرمي كلتا ورحي كوينو له حج مالتيو قرم كلتا ورحي مستنغرني اندعي بقى كمزي اتزحلمو زنبركوس رخيبيو مغنياتو كل جيزي قلعه خلخو عباي تواسايت كوينس شمين شمع هاجرين كتصوع ناتي حلمي نيرو اتي زحلمو زنبركو خا بقادري ايو بتعم تحقيسه فولي سمعت تسمعني كلتا ورحه ملؤسه اي دون بقى برك بليد حقوس نيره بعبي خا افتي اوارد زنبره خا انا بانديرا هاجري حيزه اب ستيج كديب كلخو خا دتسمعني حقوسن كبرن وسن يبلون نعي فولي سمعتي دسمعني اتزحال مو زنبركو خا بقادري ايو مالتيو اسكا وشت قرب اتو كنبل مالسيتي كينوت سمعيتات ابتمويا امصيلك زلو حلافنت نبلو سخم نبلو بو متن كعبي تسفا قبر بوغن كامي تقلجنا هو نعي كبير حلافنتيو هو لو ما انا نهاجري اب افريقيا الله لي يالله صباح نغو خنتا اكصبيني انا زيد حسب صباح نغوها نهاجري اب عالم كلاليا تسفالني كابزحي دسرحو زنبركو بزبلص اخسرح بزبلص حلافنات كسكم نبزحات سنه طبباوያን كا ابنت كخون كا يدل مالتي قدم حجي قال فيلمتات اب امريكا قال اواردز درخبان يرن حجي ايذكرن بعلت عقستي قال زبلا مسلني هو بدحريو نويح عامتات اذا خمس عينت نجر طفيو صنيحو اي صنحن مالسي اب كال اهغراوي بايتاتاتسي كمز عينت فيلمتاتنا ايرترا كمزيم اواردز كرخبو شلمات كرخبو بزعبا صلو اب محبرسب ما يقلون اب كالوتن نالبات زكالت خوينو خنفتشو خنفتن كمي كوينو كمي تسمعوا مع بالات ما يقلون نالبات نفسه كفسب بولكو كخيد او تاوارد خاطو ناي مدلاي سمعت وين كفتر بقدي
كم ማሕበረሰብ ከዓ ንኩሉ ማሕበረሰብ ከዓ ሓደ አጠቃላሊ ዝኾነ ስምዒታት ፈጢሩኩም ዘሎ ርዳእኒ ከመይ ክትገልጾ ትኽእል ጉዳይ ከምቲ ዝበልካዮ ኣብ ማሕበረሰብ ማጨሎ ዝፈጠሮ ጽልዋ ኣዝዩ ዓብይ እዩ ማሕበረሰብ ማጨሎ ን4 ዓመታት ዝኣክል ስክሪፕት ካብ ዝዕደል ኣብ ልምምድ ኣብ ስእሊ ዳርጋ 4 ዓመታት ሙሉእ ኢና ብሓባር ተጓዒዝና እዚ ጉዕዞ እዚ ምስ ኩሉ ሕፅረታቱ ኣዝዩ ስጡም ኣዝዩ ውሁድ ሞያ ኣቀዲምካ እትሰርሓሉ ኣድካሚ ግን ከዓ ኣዕጋቢ ስራሕ እዩ ነይሩ ሕጂ ማጨሎ ናብዚ መድረኽ እዚ ምብቃዓ ውፅኢት ፃዕርን ድኻምን ናይ ብሙሉእ እቲ ኣብ ማሕበረሰብ ማጨሎ እዩ ኢለ ዝገልጾ እዚ ሓጎስ እዚ ንኣባላት ማጨሎ ጥራሕ ዝምልከት ዘይኮነ ንኩሉ እቲ ማሕበረሰብ ስነ ጥበብ ዝበሃል ዝምልከት ዓወት እዩ ከምቲ ኣቀዲመ ዝበልኮ ናይ ኩላትና ውፅኢት ድኻምን ፃዕርን እዩ ናይ ኩሉ እቲ ክሳብ ሕጂ ክስራሕ ዝፀንሐ ተመላላኢ ፍረ እዩ ማለት እዩ ስለዚ በዚ ዓወት እዚ ከይተዛነና ነቲ ተሪፍና ዘሎ ብዙሕ መሳልላት ንክንድይብ ዝያዳ ጽልዋ ዝፈጥር ዝያዳ ዝድርኽ ዓወት እዩ ዝብል ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ስነ ጥበብ ተሳቲፉ ሕጂ ክሰርሕ ክሓስብ እንከሎ ብዛዕባ ውሽጡ ብዛዕባ ከባቢኡ ጥራሕ ዘይኮነ ካብኡ ኣስፋሕ ኣቢሉ ክሓስብ ከም ዘለዎ ዝገብር እዩ ስለዚ ነፍሲ ወከፍና ስነ ጥበበኛታት ብሓባር ኣርት ተመላላኢ ኣርት ተደጋጋፊ ንሕና እዚ መድረኽ እዚ ብደረጃ ውልቂ ወይ ብዛዕባ ነፍስኻ ጥራሕ ዘይኮነ ብዛዕባ ሃገራዊ ፍርያት ብዛዕባ ኤርትራዊ ስነ ጥበባዊ ዓወት ክንሓስብ የገድደና ኮይኑ ስማዓኒ እዚ ዓይነት ጽልዋ እዩ ዘለዎ ከምዚ ዓይነት መድረኽ ምርካብ ኣስፊሕካ ክትሓስብ ዕሚቕካ ክትሓስብ ዝያዳ ሓላፍነት ክትስከም ዝያዳ ነቲ ናብዚ ደረጃ እዚ ዘብቃዓካ ክብርታት ክትኩልዕ ብልጫታትካ ንሕብረተሰብ ዓለም ከተፍልጥ ታሪኽካን መንነትካን ዝያዳ ክትኩልዕ ዘኽእል መድረኽ እዩ ተፈጢሩ ዘሎ ስለዚ ንስለ ዓወት ጥራሕ ኣይኮነን ንስለ ተቐጻሊ እትጭብጦ ነገር ዝያዳ ጾር ዘሰክም እዩ ነዚ ጾር እዚ ከዓኒ ብሓላፍነታዊ መንገዲ ክንሰርሓሉ ከም ዘለና ፍልጠትና ዓቕምና ሞያዊ ፍቕርና ሞያዊ ብቕዓትና ብዝሓየለ መንገዲ ክንሕዝን ክንጓዓዘሉን ነቲ ተጸሪግልና ዘሎ ጎደና ጎርብታቱ እናኣለና ከነጣጥሖ ከም ዘለና ዝገብር እዩ ኩሉ ግዜ ሕጂ እንተ ብዝከኣል መጠን ኣብቲ ንወዳድሮ ፌስቲቫላት ብኣካል ተረኺብና ፍርያትና ምስ ንፋለጥ ምስ ሰባት ምስ ንፋለጥ እቲ ንገብሮ ርክባት ንመጻኢ መቕሰብና ንዓና ምስ ንገብሮ ብዙሕ ብልጫታት ኣለዎ ፊልም ስለ ዝሰደድኩ ኣብ ሓደ ፌስቲቫል ኣብቲ ፌስቲቫል ናይ ሰርቲፊኬት ዋሂብን መጽእ ማለት ላይ ብዙሕ ኣፍሪ ኣለዎ ማለት ኣይኮነን ብተኸኣለ መጠን ውሽጢ ዓዲ ይኹን ኣብ ደገ ዘለዉ መወልቲ ብምትሕብባር ክግበር ዘለዎ ነገር እንታይ እዩ ኣብቲ ዓበይቲ ከርባሓና ይኽእል እዩ ንብሎ ፌስቲቫላት ብኣካል ተረኺብና ስራሕትና ፍርያትና ሃገርና ክንፋልጥ ንክእል ኣለና ካብቲ ዝዓበየ ሃይላይት ነበረ ትማሊ ኣብ ቡርኪና ፋሶ እቶም 4 ብፆት ብሓንሳእ ተጓዒዝና ነበርና ወይ ኣነ ሓምሻይ ማለት እዩ እቲ ደሚቖሞ ነበሩ ኣለባበሳ እቲ ገይሮሞ ነበሩ ባንዴራ ኤርትራ ዝወቅብ ወይ ከዓ ንኤርትራ ዘጉልሕ ኣለባበሳ ገይሮሞ ነበሩ ካብቲ ዝነበረ ላዕሊ ዝዓበየ ሃይላይት ነይሩ ሕጂ እዚ እቲ ምህላው ኣብቲ ቦታ ምህላው ዓብይ ነገር ማለት እዩ ማዕረ ማዕሪኡ ዓርቢ ምሸት ከምቲ ኣድና ዝመልና አንተ ማለት እዩ ርክባት ነይሩ እቲ ርክባት ከዓኒ ምስ ናይቲ ዓዲ ጋዜጠኛት ካብተን ከባቢ ዝመፁ ጋዜጠኛት ይኹን ኪላታት ኣፍሬቲ መወልቲ ምስ ብዙሓት ርክባት እውን ተገይሩ እዩ ጎንናት እውን ሴሚናራት ኣሎ ዝዋሃብ ሴሚናራት ብኤዲተራት ይኹን ብደረስቲ ይኹን ብገለ ይኹን ከይቆርቶይ ከምቲ ዓንቶ ቀዲመ ዝበልኮ ናይ ቋንቋ ጋግ ኣለዎ ግን ብዙሕ መክሰብ እዩ ዘለዎ ኣብ ሓደ ፌስቲቫል ወይ ከዓኒ ኣብ ሓደ ኣዋርድ ከይድካ ምክፋል ማለት እዩ ሕጂ ነታና ሓትካ ሕቶ ንኽምልስ ኩሉ ግዜ እቲ ፃዕሪ ይግበር ኣሎ ስራሕ ይስራሕ ኣሎ ብጣዕሚ ብሉፅ ስራሕ ይስራሕ ኣብዚ ሃገር ኣውፂና ክነዕብዮ ክነፋልጦ ከለና ግን ብተኸኣለ መጠን ብዕቱብ ሒዝና
سقع مجرشة خنبتو علنا كمزي ما شلو زقبروا له محمد مالتي بالتعمي بزح نجريو تجرو بزح جنزبي إنفست تجرو أبتو تاخد كا سفريات كان هاجر كان نقتفلت تجبرت عري عبيد لذهونه أبتت عري خنت على نقلتنا أبتت عري عمودات وخبت سفريات ونريو أقداسي سنة أبويانا مهارتي أزانا قعدت تراي ديكونس مهارتي أبنت أوجت تحبرت السب أبنت كوينهم نتحبرت السب لكع كم أبلات ناي تحبرت السب راح ديكونس حلفت ناي تحبرت السب كلها كوينهم كقولوا له زخول ما قدي ناي مخان حلف الندسك من نجارات يتقل كيلو زلمو أبز قد دايز قرب قلقت زارهم دلخ مجمرتا كمزي سنة أباب كتب الكلاخاس نورمال قالي دمثل سنة أباب عابي قاليو بعابيو كبريو كبر مباليوها ممهر نحبرة سب سلازخونا مالتيو سلازي نزي مويا سنة أباب نتزل لك عامي بتمرتريو مصحفتن دانبب كاديو كالق محبراوي ميدياتات እንዳተኸታተልካ ክትዕብዮ ደስ ብለኒ ብማጻልካ ዲሲፕሊን ማንያቱ ኩብር ስራሕ ስለ ዝኾነ ብዲሲፕሊን ክትሰርሖ ከለኻ ካላይካ እንድሕር نخيسك سريح كالوها حدا معلتي كم زعنا رخيبية زلخو كتركب يخا جدن تسعره جدن يزعوات سو نزخونا أب سنة أباب زلوريو ولا نسنة أباب زكاتات الديو سنة أباب عابك كبريو إلي أخو قلت أزيد اللي مالتيو فيلم تاتنا سابتايتل كله والله تبلا استي صبغت استغينا سمعنا نقول له حبرة سب مغنياتو نايكالوت هاجرات فيلم تاتسي نرى لنا بسابتايتل نريو إنجليش سابتايتل سلس قبورنا طبعا قوم نسمعين نردو لنا نريو خالنا كم خازي زي فيلم تاتناسي كم زين خون اللوز لولو مجدي نبع بيتو قصي ما تسلو زلو مالت إنجليزي أنفت جير سلو زلو حجي قرب بزعبات سعرين زين نشتي مودعات تجوركم تبغوا خين سمعني كم زول كايو كنسرح حلو زلنا عبي أرستي مجينا يتجري خير الله بتعميد سلني لا يتجري فيلم تات نيرترا خير الله لما تاي تبتدي له كيف تأخذ تجري مهار الله مالتي نقدر ما قدي أب جرم أب كندا زعمتو إيرتراويان كم تفلتو كندا أكلتو عم قاتل نزارب فرنش إنجليش سلازوخنة ما السنغال فيلم كله أب فرنش سبيكر كبابي زعمتنا أي كندا ريو لما تاي بإنجليش سبتايتل تدلو بفرنش قاتل زعمتنا ويكاب إنجليش كوينو غاني نا فرنش سبتايتل تدلو مالتي حجي لو معبد قدمونا أب عوض بتعود سنغالي انتهي تخبابي ببزعو بقولو كسمعون كردوون سلازخولو مالتي زي تعبي ملقتيو ان كلاتنا سراحيو كلاتنا كنسرح لنا سبتايتل ابزخونه يكون فيلمتاتنا كله له مسعري استاساسر حتى عندي كما جلو بزح نجر اينا تماهرنا ما جلو نح كجبري مبال كسرح اللوو إلكا بوني نزنق لك على نجار كتتكبر كم تخيل يو أريعتنا معناته بوحد باجت حدا قبول سرح كتسرح كم تخيل فيلم المسرح كلاتنا نردوينا انت عينت وفري حتت انت عينت باجت يحتت نحنا حبرة السبنا باجتنا كويني أسرحنا نتجنزب زت قلب نجارات بتوفينت بملأت لبي بفقد نفس وكف عبايتي أتي نخفلينا خنا بالعين خلينا نحرسب جزاها قديف كاوس علنا الكايو كل وانيناتو قديفو ملو معلتي أقحتو خت جلابت كتوعل السوق قديف لك جزاها خيد أمو مززنا برنايو ناي كوفيد وانات أنت عينت واقع كفيل لنا الله بجنزب هاي تمني نحد بعلتكال درارو زأت ولا تكالو نو كنسأل الله لو نزيئة تمريز الله حقراو سرحيو إلكايو أتوتو أقدمون عخاخ بكا خلو أكلنا يتباجتي إزي وفوي حبرة السبسة اللي زرخبنا نمو يؤز خبر
نفرياتو زخبر نسرحو زيادة زكناخن حزبي سالا زرخبنا إنا سرحنا جنكا ناب كمز عينت أهجراو مدرخ نسجر كبحلنا تتأمته تأقلبو توفري كعب خمزلو زخخرناي مخنياتو إرتراوي كبري إرتراوي ياتام بهلن نقال سنان مننتنا تاريخنا زنصبارق بزح يسترفنا ابز هاجر زلو نخت امنو زصقم ناصنت زفطره سبك غبرو وي غيرو إلكا كتأمنلو تتصقمك ነገራት كنسرحو ጥራሕ ይዘለና ነዚ كنسرحو ኮይና አقلبونا كعب خእል አሎ ኤርትራዊ ሰሪሑ ተግቢሩ እንበር አይ ነገረን ንዓለም ክንነግራ ክንክእል ኣለና تزقلل من قدي تزحيله زقللن زحيلن من قد ارتي سلازي كسحجز وهابو زلو قلبو مسغانانا ادناقتنا نغلص زيادو اوغن زياده نخنسرح زياده قلبو كم زدلنا خزخ خرفتو دحر حد عاوت نتعاوت زتغبر اكل الله ابرس زناي كلاتنا صعر ندخمن نسالاي نايزا فيلم زلني ادناقت كاخلص فتو ساميل يماني زبحال سالاينا ابز حلفه كساب حجي كلتا عمت تفني زلو صراح بينو يسيلو من البات حدا طباي وي حدا تواساي كلتا 3 ساعات تسايلو خيد خلخون مس نفس وكف تواساي مس نفس وكف عرفو زصنحه دمصه ليتن قطرن بعالن سنبتن كيبله زنبرو دخامو تصميمو ناب عوت نخبقع زغبرو صعري بزغاطامي كمسغنو يدلي دخامو لعلنا كلاتنا دخام نيرو خبل خل معريو اديتر سلام برهانه مخنياتو صراح ناتو غاي هاي الناس الكا اديتيركا نقربكا نيرو بفلا يبتنا كوفيد اوانات تصنحنا تحستونا مود اقصو مسكده ليتن معلتني نيرو تسرحمو ابز زرعينا توفاينت زوم كلت موياويان ازي كمسغنوم يدلي كم زعينه توفاينت كا كلهم سالتنا اب كلهم اديتراتنا كهلو يمنه ويون ابنتاويانيم يلخ قلصوم يدلي انت مودعتا تاتلنا مودعتا قلسه لك تخيل هراي مجمرتا كابت عننتي بجنزب يخون بمورال يخون أبز حجبت حيا زلخو نزل نخريو مورال ذهبوني سدراي يحواتي بتعمي إذا مسكنهم انقع أبزي أبقى عنا كبلهم كأيدلي بتحريو نبملانا أبالات ما جولها انقع سرحنا أب كم زبت أحلنا كم زدبش دبلو 4 عامات ملينا سرحنا انقع فرناي تسعرنا رخبنا بدحريو أوشتن أبدأ جندلو حزب إرترا بمحبراوي ميدياتات فيسبوك تويتر إنستغرام بزح مورال اندهابه أدفرتايز اندهقبرو أجوهم زبالونا غا انقع أبكم زبطعنا أبطحنا خبالي دالي بعابي أخا نيريتي بخا أخا مسكن دالي أغني الله Thank you.